فقط با وقت لازم وقت یعنی که به وقت لازم. خب تو فکر میکنی که تو وای بچه‌ک پی اچ دی پورا گرفته دادگی است فریم ورکی که وای ساخت پی اچ دی در دانشگاه ژاپن پی اچ دی کرد ختم کرد دانشگاه ماجستراتورا رفت کاری وای بچه را تو روی راست بعد گفته میگه همه خطا داره. این هم از خودت نبرو که وقتی که تو تنها اندروید فکر کردی آی او اس فکر نکردی و این است مشکلی تو تنها با مثل که یک آدمی هست که فقط خانه خودش فکر میکند اویله خودش فکر میکند پسر خودش فکر میکند جامعه را پروایی نداره. تو همین که آدم هستی در جهان برنامه‌سازی کی کار خوب نیست دوستی عزیز کار خوب نیست. ما فهمیدم ولی تو $20,000 داری دوستی میرمون تو نبیار کدام تو با $20,000 چیکار کردن میتونی همچون مدیر یک لایحه اگر که مثال خدا کنه عمر دوست مهربانی ما یک گرانت گیرد از هاروارد چارون یا بچه شتکش که در روان میکنیم به هاروارد از تاجیکستان میگم راو آموز بیا ولی اگر که نگیری البته که از خانه میتونی آموختن همین انگلیسی را آموز الکی همون کورسای هاروارد در یوتیوب هستن. ما باره هم با ابرخودترین برنامه‌سازان نیاز نداریم این زمان خود یازیر برنامه‌سازان خیلی دشوار از برنامه‌ساز بودن مثلا برنامه‌ساز نوشتن کد برنامه‌ساز بودن خیلی دشواره ولی حمایت همون برنامه‌ها استفاده همون برنامه‌ها تنظیم همون برنامه‌ها آسان است. انا میرم ما در دبات تو نزدم تو زومر گفتم میگی ما تنها کد نمی‌نویسم خیلی سکریزا خودت بگی چه تجارت میشه با تو این گونه تجارت نداریم ما تو را باور میکنیم 20,000 میتیم تو مدیر لایحه هستی یک انتخاب خطای تو میتواند که 20,000 ما رو از بین برد سرمایه گذاری ما داریم یک قبچه برنامه‌ساز بیاریم و هر من ندارم خب مبلغی برادر باز میگم که برنامه‌سازان لازم هستن این زمان ولی نه آنقدر زیاد به درجه‌ای که مثال کیبر امنیت و آی تی ساپورت و خدمت رسانی با مشتریان و اینها فلاتر کوتلین خاطی میروی نه کوتلین بله کوتلین خاطی من انتخاب خدمت ایواز نمیکنم اگر $10,000 هم باشد کوتلین از کجا میابیم متخصصی که با 20,000 قبول میکنن با از کجا میابیم متخصصی که با 20,000 تیارن که برنامه را نویسن برای تو آخر سال. عمر شام بخیر دوستی مهربان شام بخیر زو بفرمایید خوبه میشه شما چه خیال ساز خوب الحمدلله همه نازک جان. خب کنی گپ زن دوستی مهربان در چی موضوع صحبت میکنیم؟ خب که از موضوعی بگیم مهم یعنی در ساعتی این زمان وقتی سایبر سکیوریتی است که شما بیاد دوست صحبت میکنید در این موضوع. خب و اکا میخوام فهمم این حال همین بگیم متخصص شدن در همین ساحه برای متخصص شدن در این ساحه کدام دانشگاه یا که از کجا کورس ها خوندن در کار؟ خب من یک نوار کرده بودم که یگانه را به سوی آی تی و قسم آخرش درباره سایبر سکیوریتی بود ولی باز تکرار میکنم با تو دوستی مهربانی ما اولی کار سرتیفیکات های A+, نتورک پلاس و سکیوریتی پلاس اینا تنها سرتیفیکات های هستند که آغاز میکنن از چگونه کامپیوتر را ساختن همین کامپیوتر چه ساخته میشود درباره رام درباره جاسکی دیسک درباره نمیدونم موش درباره کلاویاتور از همه اینا آغاز میکند بعداً میرود با آی پی آدرس ها بعداً میرود با سرور ها بعداً میرود با بخطری امنیت بعداً میرود با هجوم های کیبری با سوشال انجینیرینگ برای مثال چگونه معلومات را هکرها جمع آوری میکنن بعداً میرود چقدر حمایت کردن آنها را این شرکت نام دارد کامتیای و در داخل وی A+, نتورک پلاس و سکیوریتی پلاس هستند و اینها را من بعد این صحبت حتما با تو روان میکنم همون نمونه های سرتیفیکات ها را و بعدا خوشم باید برای همون نواره که یگانه رو با سوی آی تی در آی تی آموز است یا برای این را تماشا کنید و برای با سایبر سکیوریتی آغاز کردن با تو لازم نیست که یک بار برای مثال اسکریپت نویسی را یاد گیری با تو لازم است که برای مثال یک شرکت عادی ده با جای کار رو یک مشتری روی کمک رسونه یا که هم بی کلان خودت مشکل دارد با کامپیوترش نمیدونه چقدر استفاده برات برای مثال ویندوز رو آیا کامپیوتر بی کلان رو ساز کردن میتونه یا که نه مثال یک آدم میخواد که از بی کلان مبلغ دزدی کنه وقتی که تو همون را حمایت کردی تو الکی متخصص کیبر امنیت هستی فهمیدید یعنی این است کیبر امنیت پلیس بودن در جهان رقمی فهموکه یعنی که رفتن با این ساحت لازم نیست با دانشگاه ابرخودرا مثل هاروارد یا که یگام دانشگاه دیگر با مثل اینها رفتن اگر که رایگان روی بله
вале садҳо ҳазор сомони доллар масраф кунем ва агар ки мисол худо кунад умар дӯсти меҳрубони ма як грант гирад аз Harvard чарон я бача чаттакаш када равонат мекунем ба Harvard аз Тоҷикистон мегӯем рав омӯз биё вале агар ки нагирӣ албатта ки аз хона метавонӣ омӯхтан ҳамин инглисиро омӯз аллакай ҳамун курсҳои Harvard дар YouTube ҳастанд мисол ҳамун Free Code Camp ма чандин мартаба тавсия додам Free Code Camp Code Academy ҳамаи ҳаминҳо ба ту комилан ҳуҷҷатгузорӣ кардан умуман киберамниятро бале ака айни замон ами ба фикри шумо дар кор бигем кор ҳамчун ҷуниор даромадан мувофиқ ба солҳои дигар ба фикри шумо мушкил шуда ё ки осонтар шудааст ҳамчун ҷуниор даромадан агар ҳамчун барномасоз не барномасозон хеле душвор аз барномасоз буданд мисол барномасоз навиштани код барномасоз будан хеле душвора вале ҳимояи ҳамон барномаҳо истифодаи ҳамон барномаҳо танзими ҳамон барномаҳо осон аст барои мисол киберамният ҳаргиз код наменависад мутахассиси киберамният албатта дар яке аз вобаста ба ширкату лоиҳае ки ту кор мекунӣ вале ту агар тавонӣ як CEO як мудири мисол Apple мудири Microsoft тавонӣ ҳимоя кардан ҳамон кори ту аст дар ҷои мисол чӣ хеле ҳимоя мекунӣ ту ҳар як мисол аккаунте ки вай дорад дар Microsoft Teams дар Microsoft Office аккаунте ки вай дорад дар ширкат шумо дар мисол дар Microsoft ту бояд вайҳоро бинӣ ки абарқудратарин парол ё ки рамз дорад бехатари амнияти дутарафааш фаъол аст ту бояд бинӣ ки охирон маротиба дар кадом вай меҳмонхона буд охирон мартаба кадом суроға ё ки пайвандро кушод ё ки киҳо фишинг имейл поштаҳои фишинг имейл доранд фишинг имейлс ки фишинг имейлҳо равон кард ки мехоҳад маълумот аз ӯ дуздӣ кунад яъне кори ту ҳамин аст не ки навиштани скрипт чунки аллакай скриптам менависӣ вале барои ҷуниор не вақте ки мисол миддлда меравӣ ё ки камтарак ба миёнҳо меравӣ ва камтарак эксперт мешавӣ албатта ки ту бояд ки барои насле ки нав меояд ҳамчун мутахассиси нав киберамният cyber security specialist барои вайҳора ту бояд донишномаҳо нависӣ ки авая ҳамонро бинанду ҳамон мушкилиро ҳал кунанд вале айни замон не бале ва бале акама як ҷо рафтам дом ҳамчун дар ҷуниор рафтан бар бале ҷуниор барномасоз бар беҳад бигем технологияҳои бисёр талаб карда буданд дара пуш беҳад технологияҳои бисёр талаб карда буданд ҳамчун навиштани тест портфолио беҳад чизҳои бисёр талаб кардан назар ба солҳои пеш барномасоз будан душвор аст дӯстои азиз ҳозир мас фрилансерҳои зиёд ҳастанд ки мисол дар IT омӯз мисол ту худут ҳамдастаи мо будӣ мо боре ҳам ба абарқудратарин барномасозон ниёз надорем айни замон худи ҳозир мисол ба лоиҳае ки мо дорем чаро чунки аллакай як фрилансер ба 600 евро менависа метиятида кода чаро мада лозим аст ки равом як барномасоза ҳар моҳ 1500 маош диҳум барои 1.5 соли ояндара то ки вайнад чунки соли 10 сол пеш лозим буд мисол боз мегӯем ки барномасозон лозим ҳастанд айни замон вале на он қадар зиёд ба дараҷае ки мисол киберамнияту IT саппорту хидматрасонӣ ба муштариёну инҳо фаҳмиди инҳо ба IT ворид мешаванд вале барномасоз одам мегӯяд як бор кода менависад дигар тамом меравад аз дунболи дигар корборуш албатта ки вай абнавид мекунад дигар вале бисёр аз лоиҳаҳо ки тиҷоратҳое ки ҳастанд айни замон ваёда лозим нест ки коди вай бо як бор абнавид кунӣ ба вай як одами мутахассиси киберамният таъмин мекунӣ ки вай амнияти ҳамон сомонаро нигоҳбин кунад тамом ва мисли ки як хонаро сохтӣ ту бояд як нигоҳбин кунӣ ки як хона об наёяду борон мисол нашӯяд ягон ҷои хонаро барномасоз ба мисли сохтмончӣ аст як бор хонаро месозад дар дастат метиҳад калидора метиҳад мегӯяд бин худуту медонӣ хонаи худуту андозу қувваи барқу қувваи интернету намедонам телевизион дигар ва барномасозон зебо ҳастанд вале мутаассифона ҷои кор ба онҳо кам аст айни замон ва агар ҳамун бале ҳамин Google Facebook мисол ҳамин Flutter мегирем фреймворк ҳастай фреймворк аллакай кори якчанд соатаина ё ки якчанд рӯзинаи барномасозонро аз байн мебарад мисол фреймворки Flutter фаҳмидед нигоҳ кунед ба ман лозим нест ки равон барномасози iOS барномасози Android барномасози намедонам Linux дигаро кофтам вале як фреймворк мада тонист навишта бале мушкили хуча дорад бале камтарак сус кор мекунад бале вале як тиҷоратҳо ҳамун чиз кифоя аст фаҳмидед не ба фикри ман ба тиҷоратҳои паст лозим аст ман мисоли оддӣ ба шумо меорам ба фикрам
ба ҷое ки намедонам дуруст аст ё нодуруст аст бисёри ба фикрам Desnext буд ё Desvelate буд кадоме аз ин барномаҳо бо Flutter нависонда шудагиянд беҳад хатогиҳо дорам баг ҳаст беҳад бигем Flutter ҳамчун ман хостум ба соҳаи мобилӣ яъне таҳиягари мобилӣ равам ба ман iOS буд Flutter ва Android ки ман аз мобайни инҳо вақте ки бигем ҳамчун даромадам дидам аз ҳама инҳо Kotlin хуб буд охи Kotlin танҳо барои як дӯсти меҳрубон бале ва ё хуби бадиёша дорад нигоҳ кун Kotlin танҳо барои як системаи оператсионӣ барнома менависӣ танҳо барои Android вале вай модарӣ аст нигоҳ кун модарӣ гуфтан native меган native in cross platform а Flutter албатта ки кора тезтар мекунад мушкилиҳои худша дорад мушкилӣ бисёр дорад Flutter вале Kotlin ам агар зебоам кунад мушкилии вақт мушкилии маблағ мушкилии мутахассис ту инҳоро медонӣ мушкилии дан чанд забон медонам ва нигоҳ кун ака ҳамин хел ҳаст Kotlin таи чанд соли ахир вақти мультиплатформ бировардаест ки ба мисли Flutter мешавад чиқе ки Flutter мультиплатформ аст як программ медависем дар чанд ҷо истифода мебарем Kotlin ам ҳамин хел кишидааст барои чи барои ки Kotlin ам беҳад забони хуба яке аз компанияҳои машҳури JetBrains ира сохтагӣ ҳаст беҳад бигем компания қудрат аст ва Kotlin назар ба Flutter беҳад хуб аст ва як таи 10 соли ахир ба фикри ман Flutter ба мисли Kotlin шуда наметавонад албатта намешавад мо нагуфтем мешавад банкҳо беҳад чизҳое ки бигем бо муштариён додугирифт доранд вайҳоро наменависанд ба Flutter 100% наменависанд албатта Умар ту маро нафаҳмидӣ ба фикрам Умар ту маро нафаҳмидӣ агар ки ту як мудир бошӣ ширкати ту 100,000 одама мегирад оё ту тайёре ки рави як қопча маблағ масраф кунӣ барои Android developer албатта ки дар Google кор кунӣ дар Alif кор кунӣ дар бонкое ки зиёда аз миллион истифодабаранда доранд албатта ки ба технологияи абарқудрат рафтан дар кор чунки вай бачаҳо миллион дастурратҳисоб доранд бача ман агар Стив Джобс ман аз ин замон дар Apple мебудум як қопча забони барномасозӣ як қопча технологияи нав истеҳсол мекард ҳозир блокчейн абарқудрат шуда истифода аз ин замон ҳозир технологияҳо ҳар рӯз нав мешаванд ҳамин Flutter то соли 2018 набуд ҳар рӯз забони нави барномасозӣ аст ҳар рӯз бояд омӯзем мо албатта ки айни замон машҳур ҳозир Flutter аст Flutter ва React барои барномасозӣ вале дар оянда иваз мешаванд 100% шумо дуруст ҳастед Kotlin ҷойшона мегирад чунки Kotlin забони барномасозӣ нав аст вақти забони барномасозӣ нав аст маъно дорад ки вайҳо бисёр навгонӣ шуд бисёр илова шуд бисёр навсозӣ шуд вале маъно дорад ки мо бояд ҳайраташ ҳам хубиё дорад ҳам бадиё дорад ҳам хубӣ дорад ҳам бадӣ дорад ҳар ду бале агар барнома бигем ҳамчун динамичн яъне статичн мешавад динамичн мешавад агар ки вай додугирифт бо баъзаи маълумот ё ки ягон сервер надошта бошад бале агар ба Flutter бинависем хуб аст барои статични вақт бисёр сарф накунем аммо барномае ки додугирифт дошта бошад ва даоҷа бигем маълумотҳои мизоҷоро ҳимоя кардан хоҳем яъне аз ҳама ҷиҳата Kotlin ҷавоб беҳтарин аст вале мисоли оддӣ соли аввал чаро нигоҳ кун ва баъди бог Умар шумо ростест ба фикрам ки ту фикр мекунӣ ки ман бар муқобили Kotlin ҳастам ту фикр мекунӣ ман бар муқобили Kotlin ҳастам ман нагуфтам бар муқобили Kotlin ҳастам ин зебо аст ки ту андешаҳои худро пешниҳод мекунӣ дӯсти меҳрубон ин зебо аст вале ман мегӯм нигоҳ кун BMW барномаи BMW ба Flutter навишта шудааст барномаи BMW ширкате ки миллион даромад дорад барои як барномаи мошинбарорӣ лозим нест як қопча маблағ масраф кардан native рафтан вале агар ки мо интихоб кунем Alif бояд ки мо равем чунки ӯ бонк аст маблағ аст одам аст бехатарӣ муҳим аст хоб 100 миллионҳо одам истифода мебарад вай барномаро ё ки агар гирем Apple-ро миллионҳо одам Apple истифода мебарад мисол ту ҳамчун project manager як мудири лоиҳа ту бояд интихоб кунӣ мисол моҳо айни замон нақша дорем ки IT-омуз 100,000 одам барои 100,000 мода лозим нест ки равем ба охирон технологиё ба мисли Next.js ва Node.js не ба мо лозим нест static coding лозим нест raw coding лозим нест ё ки dynamic ва static ба мо танҳо як платформ бози ҳамин сомонаи мо кори 100,000 одам анҷом дода метавонад бе ягон мушкилӣ
و ما قرار مبلغ زیاد مثلا نگیریم یک قبچه برنامه‌ساز بیاریم و هر من ندارم خب مبلغ برادر. یعنی گپ در این است که تو باید فکر کنی که با چی لایه چی نمودی زبان لازم است. همه اینا هم خوبی دارد هم بدی دارد. فکر من کوتلین آینده دارد، بله دارد، صد با فکرم نیست 100% دارد. برای چی وای یاد روشا یعنی یاد روی وای لینوکس قطعی کار میکنن یاد روشا. بله. خب اگر که تو یک مدیر یک لایحه می بودی زیاده از نمیدونم 100,000 آدم میخواست که برنامه ضمیمه موبیلیت رو استفاده برد و تو در دستت نمیدونم همگی $20,000 آمریکایی داشتی، کدام تکنولوژی انتخاب میکردی و با کدام تکنولوژی میرفتی؟ همچون مدیر یک لایحه پروژکت منیجر. بله یک در اینجا سلامت با فکر من دیده میشه که آیا برنامه کار با مشتری ها یکم داد و گرفت دارد، آیا یکم صورت حساب مشتری را داخلش بله دارد، صورت حساب مشتری را دارد. بله در اینجا اگر که باشم من $20,000 بله $20,000 بله در اولی کار من شخصا من نبودم کوتلین انتخاب میکردم. چرا که از اول کوتلین انتخاب میکردید؟ با $20,000 میشود متخصصانی کوتلین را جمع کنی با یک متخصصانی که زمانی برنامه‌سازی سویفت هم میدونن و یا را بیاری برای آی او اس از یک روز نویسد، برای کوتلین دیگر نویسد. برای چی کوتلین؟ خب در اینجا یک گپ است که این حال در تاجیکستان آی او اس یعنی سویفت با فکرم که کم است. تاجیکستان را نمیگیریم، بیاگیم ریزا گیف میخواهد که یک بولتی نو را سازد برای تاجیکان تمام سیاره زمین و تو رو یک مدیری همون لایحه قبول میکنه. تو به یک دسته داری با $20,000 ما داریم. همین $20,000 چیکار میکنی تو؟ با کدام زبان، با کدام تکنولوژی؟ 100,000 استفاده برنده از در داخل. من باز میگم من باز هم کوتلین رو انتخاب میکنم. کوتلین بسیاری این حال من دیده استادم بسیاری سینیور میدل разработчикои کوتلین алакай اونها جونیور سویفت یعنی که همچون جونیور سویفت разработчик شده میتونن. ما فهمیدم ولی تو $20,000 داری دوستی میربوند تو نبیار کدام تو با $20,000 چیکار کرده میتونی همچون مدیر یک لایحه کدام تکنولوژی انتخاب میکنی و با کدام تکنولوژی میروی؟ نداریم از 20,000 زیاد نمیخوایم ما سرمایه گذاری کرده از 20,000 زیاد نمیتونیم. چیکار میکنی با 20,000؟ خب در اینجا اگر که این خیلی باشد در اول اگر که مبلغ کم باشد و فکر من یک وب برنامه میسازیم. ما داریم الکای وب، ما داریم اینا بیا از آیتیومز الکای وب داریم. ما میخوایم که زمین موبیلیش سازیم و در نقشه رو با فلاتر رویم. ولی تو چی فکر داری؟ مثال تو با 20,000 میتونیم برنامه رو ساختن؟ با فکر من میشود ساختن. نه تو چی فکر داری همچون مدیر؟ آیا امنیتش زیبا است؟ آیا مبلغ وقتش کم است؟ ما میخوایم در همین تا آخر سال این برنامه آماده باشد کاملا همه فونکسیونش. بله میشود با $20,000 البته. خب با کدام تکنولوژی میروی؟ با کدام تکنولوژی میروی؟ پایتون گفته استادم. فلاتر. کوتلین قطعی میروی؟ نه کوتلین. بله کوتلین قطعی. من انتخاب خدمت ایواز نمیکنم. اگر $10,000 هم باشد کوتلین. از کجا میابیم متخصصی که با 20,000 قبول میکنن؟ با از کجا میابیم متخصصی که با 20,000 تیارن که برنامه را نویسن برای تو آخر سال؟ $20,000 بله مبلغ خوب است و بله هست با فکرم باید برنامه یکم بیزنس لوگیکای بگم مشکل ندارد. چرا ندارد؟ کاملا یودمی را کاملا میخوام یودمی را تسازی. هر یک تگمه‌ای که در داخل وای است ما فهمیدم وای چخیل گم الکای هست یعنی که از نو وای شیشتن نمیکنن. با فکرم 4 تا سینیور بس است. 4 آدم میتواند که یک پلتفرم ابرقدرت تسازد تا آخر سال با $20,000. بله میتواند، چرا نه؟ این حال خطا نکنم کارگرهای کجا بود یک نام شرکت خیلی نمیگم اما آنها 5 نفر هستند. یک بانک ابرقدرت برنامه شو می‌نویسند در تاجیکستان. نام بانک نام همون بانک چرا نمیگم بانک؟
پنج نفر می نویسم. چرا نمیگی نام بانک؟ مخفی است. اوکی. اما آن 5 نفر می نویسن. از 5 نفر می نویسن. ولی برای سالهای زیاد می نویسن باید. ولی یک دقیقه عمر، یک دقیقه. یک دقیقه. Hello Naim. Hey buddy, would you like to go to the kebab today? Of course I can join, so I'll come. When I come, what should I bring? Yeah, just I'll bring you some cola, some, you know, some apples and stuff like that. Okay, great. I'll see you, bro. See you, buddy. Bye-bye. خب عمر، یعنی تنها کوتلین خطی میروی؟ بله 100% من کوتلین انتخاب میکنم. کوتلین بهترین است. در برای چی کوتلین iOS نمیرم؟ برای اینکه استفاده کنندگان اندروید بهت بسیار است و این خوب است. بهت خوب است با بیزنس. اما تو را گفتم که iOS هم نویس. تو چرا که iOS فکر نمیکنی؟ ما گفتم که برنامه زمینه موبیلی هم برای iOS هم برای اندروید با $20,000. در اینجا باشد باز باشکم باز متخصص مولتی پلتفرم. نه میرم ما در دباتو دانا زدم. تو از عمر گفتم میگی ما تنها کوتل نمینویسم iOS اکریزو خودت بگی. چه تجارت میشه با تو این گونه تجارت نداریم ما تو را باور میکنیم 20,000 میتیم تو مدیر لایه هستی. یک انتخاب خطای تو میتواند که 20,000 ما را از بین برد. سرمایه گذاری ما داریم. یعنی که همین $20,000 تا بخیر سرمایه گذار میشه. یعنی که در بگیم بعد $20,000 باز آخه ما برای بعد 5 سال آینده همین تکنولوژی تو کار کند با بعد 5 سال تجارت درآمد که با یک تکنولوژی نو خاطی میرویم. مثلا یا عمره نه اوز همین یودمی را بین اول با HTML CSS جاواسکریپت نوشتن سامانه شونه بعدا با خلاصه با پایتون گذارن. تو میدونی این سال اخیر یودمی ابرقدرت‌ترین پلتفرم مثل آیتی آموز ما میتونیم واسه کردن. ولی بعد از چند و بعد از 10 سال به خلاصه اومدن. سال 2011 با فکر ما آغاز کردن. 2021 دا گفتن که نمو ایوازیم. بعد از 10 سال مثلا تو 10 سال آینده تو با $20,000 چیکار کرده میتونی برادر برای iOS اندروید با فلات نمیروی؟ در اینجا بافکم با فکر شما هست در که فلاتر اما متخصصی نه خیلی نتونم فلاتر با هست مثال هست ریاکت نیتیو و یا ریاکت نیتیو هم بخواهد جاوا اسکریپت. بله با ریاکت نیتیو تو هم میتونی مولتی پلتفرم نویسی. بله و لیکن در اینجا انتخاب کردن مشکل شد الکی. بله لیکن شخصا من نمیدونم ما اندروید رو میکردم. یعنی که من اندروید انتخاب میکردم. تو نیستی برادر، تو صاحب شرکت نیستی. ما سرمایه گذاری مبلغ از ماست. ما میخوایم که با ما محصولات سازی. ولی در $20,000 برای iOS و برای اندروید برای تا آخر سال کدام تکنولوژی انتخاب میکنی میگم. چرا که تو همون ایگو اختا قپیده سینی زمان ما باید که کوتلین هم با مثل تو برای ناکو سطح هستن و آنها ایگو دارن. ایگوی آنها این است که و یا تنها یک فکر میکنن که هی ما اگر که از این زمان کوتلین نروان این آینده بد میشود چون که تکنولوژی همه وقت عوض میشوند. مشکلی آن نیست که تو چی را میدونی. مشکلی آن است که با چی چیزی دانسته چی کار کرده میتوانی. چی کار کرده میتوانی با فلاتا با $20,000 تو چیکار کرده میتونی؟ این است مهم. نه کدام تکنولوژی نه کدام گوشچپر. با $20,000 واسه نبین ما در آیتی آموز چیکار کردیم با چیکاری که داریم. تو از این تکنولوژی نویسیم. مثلا هم کپکت ما میتونیم که روم نمیدونم برنامه‌ای ادوبه را خریداری کنم مبلغ مصرف کرده. ولی کپکت رایگان است. با کپکت یک فیلمی که ساختم همه مرا سپاس گفت. نه اینکه ما چی نمودی تکنولوژی بود بلکه چیکار کردم. مثلا صددین عینی و نمیدونم ابوالی مثلا اینها نداشتم مثل ما تو کوتلین ولی آنها تا نیستن با یک دفتر روچکا چی کارایی نکنن. همین دوست مهربان 100,000 استفاده برنده ما گفتم میلیون نگفتم. میلیون باشد بله راو ابر بلاکچین خاطر راو بیت کوین خاطر راو سرعت بلند خاطر راو سرورهای مایکروسافت استفاده بر از دوشنبه را سرورش استفاده نبر. ولی گپ در این است که ما برای 100,000 ما اگر مدیر باشم اگر 100,000 دا
کم از 100,000 استفاده برنده و قدر ابرقدرت هم نیست. برای 100,000 تو همین تکنولوژی فلات ریاکت نیتیو اینا همشون کفایه هستن. بچه اینا هر یک کاری میکنن که مهنت کردن. لکه تو میگی خطا داره، البته همه چی خطا دارد ولی متخصص زبان است برای همین خطا دارد. مثال در ولوو گروپ آیتی ما با فلات استفاده بردیم، همون برنامه ولوو را در بی ام دبلیو با فلات استفاده بردن. چی فکر میگی و ابرقدرت نیستن و دانش ندارن و میدونن که از 1 میلیون زیاد نمیرود استفاده برنده. فلاتر این خیلی همین زبانی درد خودش اول زبانی درد ساختن باز با چه گم دیگه با نساختن هم خیلی که او روسای خیلی بگه که زبراشنی پروژه چی این خیلی بوده. همین فریمورکی هست او آنقدر باوری نیست باوری. لاراول هم فریمورک هست، لاراول هم فریمورک هست، نکست جی اس هم فریمورک هست، ریاکت نیتیو هم فریمورک هست. اما وای سالهای دراز شده که علاقه استفادهشون میبرن. آخه یک آدم پی اچ دی دارد، دوستی مهربان یک آدم دانشگاه هاروارد رفت پی اچ دی دارد، انا سپاس با همون پی اچ دی همون آدم که ما تو فریم ورک داریم. فریم ورک یک آدم ساخته است که کاری ما تو امروز آسان‌تر گرداند. تو میدونی کاری ما تو امروز آسان‌تر است. ولی مشکلی دارد. با میگم که هر یک چی مشکل دارد. وقت مثلا همین کوتلین که تو میگوی وقت مشکل دارد. ما آدمی که میلیون ندارم البته که هرگز ما با این فریم ورک تو نمیروم چون که برای ما وقتی من مهم است. اگر که ما گوگل باشم البته میروم با کوتلین، ما اگر الف باشم البته که میروم با کوتلین، ما اگر نمیدونم تاج صادرات باشم که جان میلیون ها معلومات میلیون ها داده البته که میروم. ولی تو با 20,000 دلار بهانه کرده ای که نه من نمیرم با فلاتا، من نمیرم وردپرس استفاده نمیبرم، من نمیرم ریاکت استفاده نمیبرم، لاراول بعد نکست جی اس بعد تنها من رو کدینگ اچ تی ام ال سی اس اس جاوا اسکریپت در بکن پی اچ پی بعد مونگو دی بی. یعنی تکنولوژی یک بهانه است برای نسل نو که بهانه میکنن نمیآموزن، یگان چه نمیآموزن بهانه کردن میگردن کدام زورش ایش خلاص و ایش خلاص روز تو بگه تست میکنن ولی حقیقت تلخ همین است که از دنبال یگان در نمیشون و این است مشکل اساسی. نه نگاه کن اکاریزو نگاه کن. بله این فلاتر نو هست، فلاتر نو هست یعنی که کوتلین نو هست، کوتلین نو هست. نه کوتلین سال 2000 خطا نکردم 10 یا 12 علاقه ساختن و شروع کردم و سال 2019 بود یا 17 گوگل همچون چی خودش همچون زبان برای برنامه سازی برای همون برنامه اندروید قبول کرد در کنفرانس خودش و بعدی وای علاقه جاوا رو علاقه استفاده نمیبرند در پروژه هایی که میشود علاقه با زبانی کوتلین نویسنده. خب تو فکر میکنی که بله تو فکر میکنی که زبانی برنامه سازی پیش بوده بر قدرت راست یا که نبوده؟ فکر من همین است که بله کوتلین پس چرا جاوا را نمیگوی؟ جاوا بر قدرت ترین است. جاوا بله جاوا خوب است اما چیز که یعنی کاری که ما با کوتلین اگر که با 5-6 صفحه کد کرده میتونیم ولی در جاوا تا 15 یا 20 صفحه کد کرده میشود. انا کاری که در فلات کرده میتونی با چند لاین کد، کاری که با فلات کرده میتونی با چند نمیدونم همون خطی کد در کوتلین چند با مثل که نگاه کن فریم ورک کار آسان‌تر میشه. تو همون لایبرری را وارد میکنی در داخل اپ تمام لایبرری علاقه نوشته شده است از دیگر برنامه‌سازا چند سال پیش که باوری دارن با وای. اولی وای در کوتلین وای تو باید من وای از خود اصلا اینو نویساری تا وای وقت ساعت درست بله این درست اما گرد است چیز که از بس که فلاتر نو هست دوای باک و فیکس و بهت بسیار است اما کوتلین که از سال 2012 استفاده شده تا به حال بهت مشکلات بسیارش برطرف کرده گیه. یعنی که وای از سبب زبان تو فریم ورک نو است بسیار مشکلات میشود و وقت میکشد در این موبایل که آنها رو اصلاح کنند اما کوتلین علاقه اصلاح شدگی است و تا حاضر خوب شده استفاده رفته. فلاتر با وقت لازم یعنی که به وقت لازم. خب تو فکر میکنی که تو وای بچه پی اچ دی پورا گرفته دادگی است فریم ورکی که وای ساخت پی اچ دی در دانشگاه ژاپن پی اچ دی کرد ختم کرد دانشگاه ماجستراتور رفت کاری وای بچه را تو روی راست بعد گفته سی میگه همه خطا داره. نه ما فکر من چیست یعنی که سالها در کار هستن که
солҳо дар кор ҳастанд ки барои хуб шудани ҳамон фреймворк солҳо дар кор аст. 100% вай дар мавзӯе ки дар саволе ки ман додум ани замон ту комилан иго дорӣ. Мегӯм ба $20,000 чӣ кор мекунӣ? Мегӯ фақат Kotlin меравам. Чӣ хел ман дӯсти мер ба ман медонам ки Kotlin афсонавист. Ман медонам ки Swift чӣ хеле ки фарзанди модарш аст. нигоҳ кун, ман як мисол ёдам меорам. Flutter ин модари Android нест. Kotlin имрӯз модари Android аст. Swift имрӯз модари iOS аст. Вале Flutter ин як сағира аст ки гирифт ҳамун iOS ҳамчун писар. вале агар ки надошта боши писари худӣ маҷбур мешавӣ ки сағираро гирӣ. ҳамин аст. сағира мушкилӣ дорад, метавонад ки калон шаваду тура тарк кунад равад. خب هم بچه خیلی مشکل داشته میتواند ولی در سوالی که ما دارم که در $20,000 آیا تو میتوانی با ما بر قدرت ترین برنامه یودمی را برای 100,000 آدم برای دو پلتفرم هم iOS و هم اندروید سازی تو میگویی که ها اکا میرم با کوتلین مینویسم این خیلی چرا که ایگو دارید دوست میرون ایگو میدونی چی است یک چیزی در سر دست نمیگذاره تو را نه دیگه کاریزو Flutter برای چی مشهور شد؟ Flutter همچون Flutter از پشت مولتی پلتفرم بودنش مشهور شد. البته این زیبا از پشت مولتی پلتفرم کاری مردم آسان میکنه. برای کوتلین هم مولتی پلتفرم داره. یعنی در این کوتلین میتونی نوشتن کد برای iOS ها؟ برای کوتلین مولتی پلتفرم هست. که کد با کوتلین میشه برنامه‌های ساعت رو نویش، در اینجا با چی برنامه‌های تلویزیون رو نویش. بله کوتلین مولتی پلتفرم داره اما متخصص مولتی پلتفرم جستجو کردن در کار تمام کوتلین مولتی پلتفرم داره با مثل فلاتر. کوتلین این زبان برنامه‌سازی است. فلاتر این فریم است که در داخل زبان انقل است. بله فلاتر در داخل زبان دارت کار میکنه. بله 100%. ولی کاری وای سوست است نظر با بله کار سوست است ولی در 100% دوستی میرم ما بر مقابل کوتلین نیست یا بوریگه با تکرار میکنم در $20,000 چیکار میکنی میتونی همون متخصصان ارزانتر میگلتد با ما یا کی نه با فکر من کوتلین را خوبتر است آخه فهمیدم اما متخصصان تیار هستن که برای $20,000 دامی برنامه را نویسن برای تا آخر سال میابیم خودم را نمیابی اون مردک مهنت کرده زبان برنامه‌سازی ابر قدرت اون مختص تو چخیل و با میتونی مبلغ کم دادن چرا تو از روی مالیه فکر نمیکنی چرا تو تنها از روی سرعت و بهبوشتی زبان فکر میکنی اما وقت فکر نمیکنی وقت چقدر دور و دراز میرود مبلغ چقدر میرود آدمان آیا میابی یا نمیابی آیا جامعه دستگیری میکند مثلا وقتی یک مشکلی اومد در کد آیا در گیتاب دستک اوفلو آیا معلومات کدامش بسیارتر دارد همون جامعه زیاد کدامش بسیارتر دارد چرا اینها رو هم تو با اینوبت نمیگیری و یک قدم با پیش میگویی اکر ایزو ما از کوتلین دست نمیکشم چرا؟ جواب دادن دشوار است لیکن چکر گم من شخصا من در سطح اول استفاده برای یعنی زود کار کردن برنامه صفت وای رو میمونم یعنی که اگر که از بودجت هم بیرون شود لیکن کوتلین خوب است برای سالهای زیاد خدمت میکند در وای بگ ها نیست وای خوب است بگ در حال پیدا میشود که همون آدمی که پی اچ دی دارد که در استنفورد هاروارد همون فریم ورک ساخت ولی تو امروز همون بگ آدمی که نوشت همون کد مثلا تو امروز کد مینویسی تو نمیتونی خطا کرده در آینده بگ میشود وایم مثلا تو همچون برنامه ساز خطا کرده میتوانی در کوتلین هم البته میتوانی در فلات هم میتوانی البته گپ درباره بگ ها نیست در اینجا گپ درباره اون است که با $20,000 تو میتوانی سازی همین گونه برنامه ها را با فلات چون که ارزان است متخصصان زیادن تیار هم برای کار کردن وقت کمتر میگیرد الکی پی اچ دی داشتگی و بچه‌ها الکی نوشته بودن این کد ولی امروز با کوتلین البته که افسانه‌ای ترین زبان برنامه سازی است البته که صورت زیبا دارد البته که برای آینده خیلی هم زیباست مثلا برای اگر از 1 میلیون زیاد هم شود ولی گپ که تو در شرایطی که امروز تو یک مدیر لایحه هستی تو تنها یک چیز فکر کرده نمیتونی همچون مدیر لایحه مثلا یک از اگر با تو با جای کار اومد تو تنها فکر نمیکنی وای تنها باید کار کنی نه وای انسان است باز وای زن دارد وای پسر دارد وای باید نو باید دیگر ها ولی نه بوده که کوتلین نمیمه عمر
باید که کوتلی نمیم. نه نگاه. بله. نگاه کاریزو وقتی که ما $20,000 جدا میکنیم ما آینده را نگاه کردن در کن. وقتی در آینده مشتری ها بسیار میشود با گذشته با کوتلین در رفتن در کن. یعنی که با فلاتر مثل است یک طرف با اثر نو با کوتلین در رفتن در کن. 100% دوستی مهربون 100%. ولی باز میگیم ما نقشه تجارت خوبه. تجارت نگاه کن. بیا گریم تو در خربت زندگی. اثر اینا. بیا گریم در خربت زندگی میکنی. در خربت 4 میلیون اهالی است. و برای 4 میلیون بیا گریم 100,000ش شوق و رغبت دارد با خریدن یک محصولات. بیا گریم با خریدن کورس‌های آنلاینی با یک زبان خربتی. دیگرش زبان انگلیسی میدونن. با مثل آیتی آموز. و تو 100% میدونی که تو وقتی تو مثال تو یک 10 سال آینده 5 سال آینده را از 100,000 آدم زیاد نمیرود ولی ما مبلغ کم دارم 20,000 با یک بار ما با تو میپرسم که من مبلغ کم دارم $20,000 دارم آیا با فلاتر میروی یا که با کوتلین برای 5 سال با خدا خود اگر تجارت بزرگ شید با میرویم 100,000 اینوست میکنیم با برنامه‌ها رو جلب میکنیم با دیگه زبان مناسب مینویسیم ولی در طول 5 سال ما باید چه داشته باشیم که مردم استفاده برند چرا که اینو رو فکر نمیکنی عمر این خیلی است من یک چند نفهمیده سم چرا فلاتر یعنی در نه من تنها فلاتر نگفتم تو میتونی با ریاکت نه من تنها فلاتر نگفتم گفتم تو میتونی با ریاکت نیتیو هم روی مثال اون من تستر و آسانتر و مقبولتر باشد و کار تا که تجارت پیش رود تا که ما سودا کنیم محصولات را با طریق برنامه اگر کسی استفاده نبرد و یا چی لازمه که ما قدر کوتلین استفاده برم و سویفت استفاده برم اگر یک کسی استفاده نبرد وای زمین مرا ما نقشه داریم که 100,000 در خرواتیا استفاده میبرد برنامه را برای 5 سال آینده را ولی ما 20,000 روز دو کردن میتونیم آیا با 20,000 میروی با کراس پلتفرم یا کی نه با کراس پلتفرم با فکرم نه با فکر بس دیگر تو بس بچهای چات 15 کس تماشا میکنید عمر از کوتلی دست کشیدنی دست امروز عذر زیاد بچه‌ها سرم سفید کردم این بچه موی سرم ببینید سفید کردم موی سرم سفید از پیش این بچه که امروز این کوتلین در حقیقت خوب است ما گفتم که بد است ای برادر ما گفتم که بد است در کجا ما گفتم که بد است نه من نگفتم بد است ما بگو خوب است ولی چرا تو با 20,000 فکری مبلغ نمیکنی فکری چند استفاده بردن فکری چی نموده تجارت نمیکنی یک بار روز میگم با کوتلین میرم همه چیزا این کسبیت را نشون نمیده دوستی عزیز این کسبیت نیست این ایگو است یک آدمی که فقط سرعت نگاه میکنه و همین برنامه نوشن که استفاده میبریم برنامه نوشن تو یک چند سال اخیره تو سال 2020 با فلات نوشته بودن سببی که ایواز کردن اون بود که چند تا سرعتش سست‌تر بود بعد رفتن با نیتیو اگر تو سال 2020 با فلاتر نوشته بودن مثلا تو فکر میکنی مردمی که میلیون تا سرعت حساب دارن گوساله نمیوایو که با اون تکنولوژی میروان چون مصرف کمتر میشود برنامه ساز نیست متاسفانه و اگر که خدای نکنه که ما اینا در تاجیکستان سازیم مثلا اون گونه برنامه سازو کم میتونه میفته مجبور میشیم با از هندوستان بچه‌ها را بیاریم و دی قدر مبلغ مصرف کنیم متخصصا تو همچون مدیر هستی یعنی زحمت را برنامه ساز نمیگم یعنی زود تجارت مدیر کی با $20,000 میتواند مشکل یک تجارت حل کند ولی ایگو داری نه نگاه کن اکریزو این خیلی است یعنی که علاقه سامونه ایتیوموز هست بله هست سامونه ایتیوموز بله سامونه ایتیوموز هست بله وای با فکرم ادپتیویت داره بله با یعنی با تلفن ادپتیویت همه شود و در اینجا همچون من دیدم یک چند وب فلو را در نظر داری وب فلو همچون وب فلو گذاشتن همچون تنها وب استفاده بردن بله وای با میسن پوش کنه یا سرعت بازی من همون کردم میتونیم اگر که 100 کس استفاده میبره همون میکردم ما مرد گواریم 100 کس اگر استفاده با وب فلو مثلا ما در 20 در 40 دقیقه ما باید میتونیم ساخته در پلی مارکت گذاشتن
вале мо мехоҳем тугмои расмӣ дӯсти меҳрубон ҳар як технология бартария дорад ҳар як технология бартария дорад ҳар як технология хубия дорад вале ту бача ки бояд бошӣ ки касбӣ бошӣ ту бояд фикр кунӣ ки дар $20,000 фикри барномасозони худро кунӣ фикри сармоягузориро кунӣ фикри тиҷората кунӣ фикри чӣ намуди тиҷорат буданро кунӣ фикри дар кадом кишвар зиндагӣ кардани тиҷоратро кунӣ намедонам фикри чӣ қадар масрафро кунӣ фикри маблағро кунӣ на ин ки як бора гап зани ки ман тамоман ба Kotlin меравам ман биша нафаҳмидам ҳозир сеньор разработчики сеньор барномасози Flutter арзонтар аст ё ки сеньор барномасози Kotlin Android Flutter арзонтар аст Flutter арзонтар аст чаро Flutter чунки native душвор аст омӯхтан ва Flutter осонтар аст чунки аллакай PhD бачаҳое ки дар Стэнфорду Оксфорд хонанд ва аллакай фреймворк сохтан ба мо бачаҳои Google ҳар рӯз кор карданд дар пушти вай хоб Умар бо чӣ гуфта метавонӣ бо чӣ дигар гап мезанӣ ки ман ба фикри имрӯз дӯстон меравам бале ман чӣ мехоҳам агар боша ягон кас Flutter кар нависад аммо ман баъди якчанд соле ки таҷрибаи корӣ дошта бошам ва дар Kotlin ба дараҷаи афсонавӣ барнома нависам бале ман шахсан ман ҳамчун ҳаммуассис бо ҳамроҳи шумо ман айтиомӯзро ба Kotlin менависам хоб тамом мехе ки бошад то вақта мо ба фикрем мо аллакай Flutter худмон менависем дигар зоритон намешавем вале ба ҳар ҳол сипос фаровон сипос фаровон Умарҷон ташаккури зиёд дӯсти меҳрубон бо чӣ суҳбат дорӣ чунки ман камтар вақт дорам ман бояд ки пеши дӯстон равам имрӯз 6 соат буд ман дар пахши мустақим будам ҳаракат ки хаста шудам имрӯз ягон гап нест аммо Kotlin хуб аст тамом Kotlin хуб манам мегӯм хуб аст тарафдор Kotlin хуб бачаҳо ҳама нависад Kotlin хуб беҳтарин забони барномасозӣ дар тарихи инсоният барои телефонҳои мобилӣ Kotlin дӯсти меҳрубони ман қабул кард ва ман тавсия медиҳам бисёртар омӯзда бораи Kotlin ва баъд бо гап мезанем мисол ту дар бораи Android тана суҳбат дар бораи iOS ҳаргиз ба тариқи Swift Kotlin кор намекунад инам аз хотири набурор ки вақте ки ту тано Android-а фикр кардӣ iOS-а фикр накардӣ ва ин аст мушкили ту тано ба мисле ки як одаме ҳаст ки фақат хонаи хиша фикр мекунад оилаи хиша фикр мекунад писари хиша фикр мекунад ҷомеаро парвой надорад ту ҳамин хеле одам ҳасти дар ҷони барномасозӣ ки кори хуб нест дӯсти азиз кори хуб нестай ташаккури зиёд Умар шаби хуш дӯсти азиз худо нигоҳ кун бо суҳбат мекунем дар оянда хоб ташаккур хоб Умарҷон хай